میں پرنیندا ہیندے نال۔ چارے ہݨ آپت دے وچ لڑ بھڑ ڳن۔ اتنے تک ہک اتھاؤں راہی دا گزر تھئے۔ ہونکوں سݙے نے، وے کاکا راہی آ، ذرا ایݙے آ، اساݙا فیصلہ کیتی ونڄ۔ راہی آ ڳے، راہی کوں سارا حال ݙتے نے۔ راہی ساریاں ڳالھیں سݨ تے ہنیں کوں جواب ݙتس، اے جیرھی عورت اے، اے میݙی گھر آلی اے، تساں میݙی زنانی کھسی ہئی، میکوں کٹیا وی نال ہاوے، اڄ میکوں میݙی عورت مل ڳئی اے، تساں ہݨ سارے میݙے نال ڄلو، تساں سارے میݙے مجرم او۔ ڄلو فیصل کنے، فیصلہ ڄل کرویندوں۔ او راہی یکیں کوں نال کر تے ٹر پئے فیصل ݙو۔ فیصلے کرݨ آلا بندہ ٻیٹھا ہا، ہوں کوں سارا حال ݙتے نے۔ ہوں فیصل آکھے، تساں سارے کوڑ مریندو، اے عورت میݙی بھڄئی اے، تساں میݙے بھرا کوں ماریا ہوسے، مہینہ تھی ڳے، بھڄئی میکوں مل ڳئی اے، میکوں میݙا بھرا ݙیوو۔ یکے پھس ڳن، بحث زیادی تھی ڳئی اے، جھیڑا زیادہ تھی ڳئے۔ فیصلے کرݨ آلے دی نیت اچ وٹ پئے ڳئے، یکے ہوندے نال لڑ بھڑ ڳن۔ فیصل آکھے، ڄلو تساں شہر دے وݙے کنے، جیرھا یکیں دے وݙے وݙے فیصلے کریندے، اتھئیں ڄل تے فیصلہ کرویندوں۔ او جیویں آکھسی، اونویں کریسوں۔ او جیویں آکھ ݙیسے، اونویں کریسوں۔ یکے نال ٹر پن، عورت نال۔ پڄ ڳن اتھئیں وݙے فیصلے کرݨ آلے کنے۔ ہوں کوں جئیں ویلے سارا حال ݙتے نے، ہوں وݙے فیصلے کرݨ آلے دی دید جئیں ویلے عورت تے ڳئی اے، ہوندی نیت اچ ای وٹ پئے ڳے۔ ہوں آکھے، اے عورت میݙی نوکراݨی اے، اے میݙے گھر دے ڳاہݨے، میݙے گھر دے پیسے چا تے نکل ڳئی ہئی۔ لہذا اے عورت میݙی مجرم اے، میں ہیکوں سزا ݙیساں۔ یکے ہوں وݙے فیصل نال چڑ ڳن، سارا شہر کٹھا تھی ڳے۔ ہوں رش دے وچوں ہک ٻڈھڑا آدمی نکل آئے۔ ہوں آکھے، شہر دے وچ جھیڑا نہ کرو، آپت دے وچ لڑ بھڑ نہ کرو، میں ہیں مسئلے دا حل کڈھ ݙینداں۔ یکیں آکھے، ٹھیک اے، اساکوں ہیں مسئلے دا حل کڈھ ݙے۔ ہوں بزرگ آکھے، شہر کنوں 10 میل پرے ہک پپل دا درخت کھڑے۔ ہوں درخت تلے ٻہہ تے کوئی وی فیصلہ کرو، فیصلہ حق سچ دا تھیندے۔ اتھاں کوڑ ݙیوال سفارش نی چلدی۔ سارے جیرھے کھڑے ہن، شہر آلے، ٻاہر آلے، فیصل، وݙا فیصلہ کرݨ آلا، درکھاݨ، درزی، سنارا تے فقیر، سارے ہوں درخت ݙو روانہ تھے ڳن۔ درخت تلے ٻہہ تے ڳالھ کیتی اینے، حق سچ دا فیصلہ تھیوے، کہیں دے نال کوئی ناانصافی نہ تھیوے۔ اتھاں اللہ ڄاݨے کیا راز ہا، پتے چلݨ پئے ڳن۔ لحظے بعد اندھاری شروع تھی ڳئی اے۔ جوہیں اندھاری آئی اے، ہوں درخت دے منڈھ دے نال ہک ٻہوں وݙا سوراخ تھیا ڳے۔ ہوں سوراخ دے وچ اوہا عورت بھڄ تے ٹپا مار ݙتس، گم تھئی ڳئی اے۔ تھوڑی دیر کر تے اندھاری مٹھی تھی ڳئی اے، او سوراخ برابر تھی ڳے۔ بزرگ آخری ہکا ڳالھ کیتی اے، اے شے جتھوں پیدا تھئی اے، اے اپݨے مقام تے پڄ ڳئی اے۔ لکڑ دی چیز ہئی، لکڑ بݨ ڳئی اے۔ ہوں بزرگ اتھئیں یکیں کوں آکھے، جیندے نصیب اچ جو ہے، اللہ پاک ݙے ݙیندے۔ ہوں بزرگ اتھئیں کافی ہدایت دیاں ڳالھیں کیتیاں، تاں ساریں عمل کیتا، اللہ پاک کنے معافی منگیونے۔ دوستو، کمنٹ ضرور کریسو، اڄ دا قصہ تہاکوں کیویں لڳے؟ جند جیوو شالا تے نت خیر ہووے۔